رس، رات اسان جي گهر ۾ چور گهريا آهن، تنهن ۾ اسان جو ديڳڙو ۽ ديڳڙي غائب ٿي ويا. اسان لاچار آهيون، وڃي پاڻ ۾ ڄاڻ. ريس، پهريان ساجد جي ڳالهه ته ٻڌو. ها ريس، اسان جو شڪ آ حسو تي، ديڳڙو ۽ ديڳڙي اهو چورايو آ. واهه واهه، حسو تي الزام ٿو هڻين، چوري اهو نٿو ڪري، اهو منهنجو سوٽ آ. حارث، مهرباني ڪجو حسو کي چئو دلو ۽ ديڳڙي اسان کي واپسي ڪري ڏين. صحيح آ صحيح آ ديڳڙو ۽ ديڳڙي تنهنجي گهر ملي ويندا. ٺيڪ آ ٺيڪ آ هاڻي مان هلان ٿو. رس، رات اسان جي گهر ۾ چور گهريا آهن، تنهن ۾ اسان جو ديڳڙو ۽ ديڳڙي غائب ٿي ويا. اسان لاچار آهيون، وڃي پاڻ ۾ ڄاڻ. ريس، پهريان ساجد جي ڳالهه ته ٻڌو. ها ريس، اسان جو شڪ آ حسو تي، ديڳڙو ۽ ديڳڙي اهو چورايو آ. واهه واهه، حسو تي الزام ٿو هڻين، چوري اهو نٿو ڪري، اهو منهنجو سوٽ آ. حارث، مهرباني ڪجو حسو کي چئو دلو ۽ ديڳڙي اسان کي واپسي ڪري ڏين. صحيح آ صحيح آ ديڳڙو ۽ ديڳڙي تنهنجي گهر ملي ويندا. ٺيڪ آ ٺيڪ آ هاڻي مان هلان ٿو.